تاريخ سلام كبران تخطاتلتي مدب كبح تاريخ أبز حلف وارح أبشحن شعات 185 عامة مرت أبارنتون استقايد خبيدن فتانن متن سفيح كوينات تراز بزحا هادوتات سزباو جنبار انتاي كمز نبره زقات منز نبره بدهوتات نمسن أخلات نمسقارن سلاي نمدمساسن بتقادل تسترعي قراص نتن مختن سمئي زناب حماق كنتات عير وحج كمون أبتوانتي أبتقادلتين استلابع حمام شروخن كوتا نستفلالي مسناخل بمسقار زباو سراويت حرنة إرترا نسألائي بخمي موت قصلن مروخن كمز قبرون حدستي عبيت مدافع ممراخن بدحرز دما كابتا ختما خزل قنكولو نزقوانفو بدهو بخمي كمز سقرو حيالو قدايم تقادلتي أبتي بورد محبر تقادلتي بزود دبا أخيبا تذكرو حربنياتات كابزبولو أقربنا لكم نيرنا لوم دما دجن صورة إرترا انتاي مسل كمز نبره كاب مصحف زخرتات قالسي اب كفلتات بهنوك تصفا بروخ كاب ستتصمق صحف بموكاس اوها هيدنا زدالنا تحستو قداماي كفالو كنغربلكم كساف فصامه تحستونا مسانا خصنحو كم وتر زعدمكم ادالاونا غرابنا يزمدب افرم قدي سناي مكتتال هاجر زسمعو زيغا هاد مريت كرهوا بعادا تلا بولا تتوسك حمكرا كبحان كنا فقري هاجر زسمعو زيغا هاد مريت كرهوا بعادا تلا بولا تتوسك حمكرا كبحان كنا فلفل شيشاي من جيت حسوي صارت معات نادناي تمات درماس بتهديد اللوس بميلا تبز حوتني ناي ورا ورا بالحدك غي ما زوراتكي ما زوراتكي حدا قابتي نهزباو جنبار كم حرنتا ودب زدنقون كبري زوهبون أب وحسن حران بوتاتاتو أزي صفوف سلوطن بتزامادي كل نجر زمالن دجن سورا مقاميوم أزي بهزباو جنبار زقوم دجن سورا هوسبيتالات غاراجات استفلالي أبيات عيو كفلتات قطبا مخزن استفلالي أبيات صحفت استفلالي كوميشنات كم كوميشن هنصا كوميشن حرشا كوميشن مقعازيا كوميشن صنعاء وإيدا سرحات كوميشن سنكي كوميشن فاينانس كوميشن نقد كوميشن بيت تمرت سناكينت كفلتات حلوات عنا محبراو قداي هقراو مرحا تمرتي زينا بوليتيكاوي من غقاح بهلي محتم بيت تمرت قادر زمدناتات وصائي وتهدراو تعليم أصوار سليان سطتان حلورا فتحي وزته زتقالل زنبرايم زي دجن حزباو جنبارن حزب إرتران كميو زمسل زنبره كابلوم جميرنا نزقصل 4 خفالات نز دجن صورة زنصبارق صما صحفينا كنغرب دجن صورة دجن صورة أب كالاي فرق عسرا زمن أب بزح كبابيتات عالم أنصار مجزاتن شقون تسرعاتاتن زغنعي نهاجراون أصنتن محبراو فتحن زكالس بزح صوراون حرنتاون من قصقاس ترأيو إذ من قصقاسات زي قليقو بسلماو بوليتيكاو قالسي بهزباو نعبن واتهدراو علوان علامون موقع استقالسي كالإدما نهاجراون أصنتن صنها أرقس سرعاتن بمقيار فتحاو سرعاتن متكالن اتقاو قالسي زكايدن نيروم زبي إرترا بوديت رئيس حيالان زتنفقو مسل رئيس وسانن مرققاز أبتفلما سلماو بوليتيكاو قالسكوا انتكايده چفلقان قونسنيو تمليسلوم
በዝ ድማ ትዝነበሮ እንኮ ምርጫ ዕጥቃዊ ቃልሲ ጥራይ ስለ ዝነበረ ኣብ 1961 ዓመተ ምህረት በመስዋቱ ሃገራዊ ናጽነት ንምርግጋጽ ብረታዊ ቃልሲ ጀመረ። ኣብ ዓለምና ሓርነታዊ ኹናት ዘካየዱ ሰውራታት ዝሓለፍዎ ታሪኽ ዝገጠሞም ብድሆ ዝተኸልዎ ፖለቲካውን ወተሃደራውን ስትራቴጂ ይኹን ዘምጽእዎ ማሕበረ ቁጠባውን ባህላውን ለውጥታት ብዙሕ ተመሳሳልነት ኣለዎ። የግዳስ ኩሉ ሰውራዊ ቃልስታት ነናቱ ፍሉይ ጠብያትን ተመክሮን ነይሩዎ እዩ። ሰውራ ቻይና በትነዊሕ ምረሻ ተባሂሉ ዝፍለጥ ስትራቴጂያዊ ምዝላቕን ኣብ የናን ዝሃነጾ ሰውራዊ ደጀንን ዘካየዶ ዝተናውሖ ኹናትን ዝያዳ ይፍለጥ። ሰውራ ቪየትናም በቲ ንደርማስ ሓይሊ ኣሜሪካ ንምግጣም ኣብ ትሕቲ መሬት ዝሃነጾ ኣደነቕቲ ትሕተ ቅርጽታት ኣብ ጽዑቕ ጫካ ነዊሕ ኪሎሜትራት ክዝርግሑ ዝኸኣለ ብመስመር ሆቺሚንህ ዝፍለጥ ናይ ስንቅን ቀረብን መስመር ሳፕላይ ላይን ይልለ። ሰውራ ኩባ በቲ ስትራቴጂ ፎኮ ይዝከር። ሓደ ካብ ቀንድን ፍሉይ መለለይን ሰውራ ኤርትራ ህዝባዊ ግንባር ሓርነት ኤርትራ ዝተኸተሎ ኣብ ቁጠባዊ መዳይ ርእሰ ምርኮሳ ኣብ ወተሃደራዊ መዳይ ድማ ንጸላኢ ብብረቱ ብጥይቱ ዝብል ፍሉይ ስትራቴጂ እዩ። ነዚ ንምርግጋጽ ህዝባዊ ግንባር ኣብ ደጀኑ ሳሕል ዝሃነጾ ነዋሕቲ ኽራናት ሰናጢቑ ዝዝርጋሕ ናይ መጓዓዝያ ትሕተ ቅርጽታት ኣብ ትሕቲ መሬት ዝተሃንጸ ጠለባት ውድብን ሓፋሽ ህዝብን ዘማልእ መሳናዓትን ፋብሪካታትን ዝተራቐቐ መጥባሕቲ ዝካየደሉ ሆስፒታላት ፖለቲካውን ወተሃደራውን ስራሓት ዘዋህድ ኣብያተ ጽሕፈትን መርበባት መራኸቢታትን ታንክታት መካይንን ዝተፈላለየ ከበድቲ ኣጽዋርን ዝጽገነሉ ብውሽጣዊ ዓቕሚ ምህዞን ሰንዓን ዝካየደሉ ጋራጃት ናይ ሓጺንን ዕንጸይትን ትካላት ወዘተ ኣብ ብዙሓት ሰውራታት ዘይተራእየ ብምዃኑ ንሰውራ ኤርትራ ፍሉይ ይገብሮም። ውሩይ ታንዛንያዊ ናይ ታሪኽ ተመራማርን ፖለቲከኛን ዓብዱራሕማን መሐመድ ባቡ ቅድሚ ናጽነት ኣብ ሳሕል ደጀን ህዝባዊ ግንባርን ንጥፈታቱን ምስተዓዘበ ካብ ምሕር ኣድናቖት መጻኢ ኣፍሪቃ ኣብ በረኻታት ኤርትራ ርኤያ ክብል ተዛሪቡ ነይሩ። ከም ኩሉ ሰውራታት ሰውራ ኤርትራ ካብ ፈለምኡ ምዕቡል ኮይኑ ኣይትወልደን። ኣብቲ ዳሕራይ ዝበጽሖ ደረጃ ምዕባለ ንኽበጽሕ ነዊሕን ዝተሓላለኸን ውሽጣዊ ቃልሲ ኣካይዱ። ብረታዊ ቃልሲ ኣብ ጀመረሉ እቶም ቀዳሞት ውሕዳት ተጋደልቲ ብደባይ ቅዲ ኹናት ኣጥቂዖም ይስወሩ ነበሩ። በዚ ፍቱን ስልቲ ዝተፈጸመ ወተሃደራዊ ስርሒታት ከዓ ዳሃይ ሰውራ ደሚቑ ንኽቃላሕ ደገፍ ሓፋሽ ህዝብን ሱታፌ መንእሰያትን ንኽዓቢ ኣበርክቶ ገይሩ እዩ። ሰውራ ኤርትራ ጽልውኡን እናሰፍሕን እናሓየለን ብብዝሒ ኣብ ቃልሲ ዝስለፉ ዜጋታት ድማ እናበዝሐ ብዝኸደሉ ዝነበረ እዋን ግን ሽዑ ዝነበረ መሪሕነት ተጋድሎ ሓርነት ኤርትራ ምስ ዕብየት ሰውራ ክስጉም ዝኽእል ፖለቲካውን ወተሃደራውን ስትራቴጂን ቡቕ ኣመራርሓን ከማዕብል ኣይከኣለን። በንጻሩ መሪሕነት ተጋድሎ ሓርነት ኤርትራ
أما فارق 1960 زقومو وتهدراو خفلتات أبتقادلتي وغناون هايمانتاون مكففال بمسراц إز دخمت زي بتي إثيوبيا بشحن 1997 عامة مرزق كايرتو وفري لبدا مريت كالعوزة وفري لبدا مريت ندباي تواقعتن مدمساس عدتات بمندادن هزبي بمسقواقون زكاد وتهدراو زمت خوينو بزح اوان أدمع زقون اتحرنتاو من قصقاس حرا هزبن مريتن مكلقال عقمي مزحز ريوم اتينا شحن 1997 عامة مرت وفري إثيوبيا دما أبصورة إرتراز نبرة حسرت بممزماز بزحات عدتات بمنداد عسرتتات شحات إرتراوان نخص دادو تنكي كونام اتو وفري زك ألعو وتهدرام بوليتيكاون كلولاو نمفواس دما أوشت تقادلتي تقادلو حارنة إرترا ناي مقرام من قصقاس تلعلم ازي أموداتا شحن 1960 أوشت تحقيز تخست ناي مقرام من قصقاس نويح مسرح حالفو أبتو ودب صقناوي لوط اكوان تمزغبه سوربتخ ديمقراسياو لوطي اب مرغغازغن ايتعوتن لوطن ممصا اب غباي ادبحاس تمز تقلال مريحنس تبهله اكل نبعلو انصار لوطي تطوس لزبله او وشت تغادلو حارنتي ارترا داغم تقاومو تغوحرم اب كمزي زامسل قلولاو دغيم او وشت تغادلو حارنتي ارترا بمخان ديمقراسياو لوط ممصا ايكالني زبولو تغادلتي نتودب بمقداف بب وغنوم قالص قصلو زخلوم امراصيتات حسكولو جمروم بب زطعموم دما ابستفلالي بوتاتات بمتخخاب اخيباتات بمغبارن اواجات بمزرغحن كاب تغارلو حرنت إرترا كمستفليو افلطوم هزباو حيلتات حرنت إرترا دحار هزباو غمبار حرنت إرترا مبار ناي سلسته كاب تغارلو حرنت إرترا تفليوم بب مقدوم قالسن مقصال ناي زمرصو حيلتات متخخابيوم ازوم حيلتات زياتهم حدنت فت نااتومن نتلحر صورا ودجن زخونه ساحلن زراخبه حاده تاريخاو مسرح اقاطمه اب تغادلو حرنت إرترا انصار تقلال مريحنت تقاومو مسحننن مفنجال مسقاطمن اتمريحنت نتحفشاو قلولاو نمفواس تدناغويت صنح غوباي ككاي تغوايه بزي مسرت زي تغادلو حرنت إرترا قداماي هاغراو غوبايا كاب 14 تقمتي كساب 16 حدار 1971 عامه مرتا كادت اتي امريحنتن بروغرامن نايت ودب لوط زغبره غوباي نتوم استفنچلو وغنات بزملكتا بزوصو صدبن العلي كم زي تصور دحر مغلاص توم وغنات نابتحائخ ملسو انت زي كوينو دحنا صوران محلاو ادلاي سغمتو وصدلهم وسنام زو سانيزي تنقنايت سعيبو نا استاس 3 عامات اميدا ارترا استقايد قينات حد كونه بمسرت وسانه مريحنت تغادلو حرنت إرترا ابلكاتيتن مغابيتن 1972 عامه مرت نتن كاب تغادلو حرنت إرترا استفليا دحار حبيرن نهزباو حيلتات زقوما 3 غجلتات مالت قداماين كلاين وغن هزباو حيلتاتن حيلتات حرنت إرترا عبلن نمدمساس متقعتتات ككايد مسجمره اذن حيلتات زياتن وحس معقبين مركاب تاخاخيبن ناب سميناو ساحل امرحا كوينات حدحدنا تقايدخا
ነተን ሰለስተ ሓይልታት ንምቅራብን ምስማርን ጽዑቕ ፖለቲካዊ መስርሕ ይካየድ ነበረ። መስርሕ ስምረት ናይዘን ሰለስተ ወገናት ንምስላጥ ካብ ዝተኻየደ ዓበይቲ ርክባት ሓደ ኣኼባ ግህተብ እዩ። እቲ ካብ 16 ክሳብ 28 ሕዳር 1972 ዓመተ ምህረት ኣብ ግህተብ ዝተኻየደ ኣኼባ ሓበራዊት ኣመሓዳሪት ሽማግለ መሪጹ ንስምረት ዝምልከት ሰሌዳ ግዜ ድሕሪ ምቕማጥ ኣብ ትሕቲ ወተሃደራዊ መዳይ ዝብል ኣርእስቲ ነስዕብ ሓሳባት ኣስፈረ። ወተሃደራዊ ስራሓትና እዋናዊ ሓራ ምውፃእ መሬት ኣብ ዝብል ስትራቴጂ ተመስሪቱ ንግዚኡ እቲ ምስ ናይ ምንባርና ሕቶ ዝሰማማዕን ዝጥዕምን ኮፍ ኢልና ከነስፋሕፋሓሉ እንኽእልን ቦታ ሰሜናዊ ሳሕል እዩ ይብል። ድሕሪዚ ውሳኔ እዚ እዩ እምበኣር ህዝባዊ ሓይልታት መፈለምታ ናይቲ ደሓር ንሰፊሕ ክፋል ሰሜናዊ ሳሕል ዘጠቓለለ ዓብዪ ሰውራዊ ደጀን ዝኾነ ንኡስ ደጀን ኣብ ብሌቓት ዝመስረተ። ኣብዚ ቦታ እዚ ብምዃን እቲ ዝዓኩኽ ዝነበረ ውድብ ህዝባዊ ሓይልታት ንተጋደልቱ ኣብ ሓደ ፖለቲካዊ ማሂምነት ናይ መጥፋእ መደባትን ወተሃደራዊ ስልጠናን ክህብ ጀመረ። ደጀን ንኹሉ ዓይነታት ሰውራዊ ንጥፈታት ማእከልን መበገስን ዝኸውን ጽኑዕ ዕርዲ ማለት እዩ። ደጀን ናይ ሓደ ዕጥቃዊ ሰውራ ዘካየድ ውድብ ጸላኢ ብቐሊሉ ክበጽሖ ኣብ ዘይክእል ጽንክር ዝበለ መልክዓ ምድሪ ኣብ ዘለዎ ከባቢ ክድኮን የድሊ። ከምዚ ዝኣመሰለ ደጀን ነቲ ሰውራ ዘካየድ ዘሎ ሓይሊ ዝርከቡ ጽጋታቱን መኽሰባቱን ብዝግባእ ክዕቅብን ኣንጻር ጸላኢኡ በድማዕነት ክጥቀመሉን ይኽእሎም። ጎቦታት ሰሜናዊ ሳሕል ድማ ደጀን ከማልኦ ዝግባእ ረቑሒታት ኩሉ ዘማልአ ባህርያዊ ስፍራ ነበረ። ሰውራዊት ሳሕል ደጀና መበገሲት ናብ ኩሉ ቁርናዓት ሃገርና ኤርትራዊት የናን ደጀና መበገሲት ናብ ኩሉ ቁርናዓት ሃገርና ሰውራዊት ሳሕል ደጀና መበገሲትያ ናብ ኩሉ ኹርናዓት ሃገርና ሳሕል ደጀና ዝዓባይ ዕርድና ማንም ዘይደፍራ ሰረት ናይ ሰውራና ሕመረት ንቕሓት ውሕስነት ዓወት ሳሕለይ ዋልታ ናይ ጭኩናት። ድምፃዊ እስጢፋኖስ አብርሃም ዘማች ኣብ 1979 ዓመተ ምህረት ካብ ዘዜማ ካብቲ ሰባዓታት ሙላት ናይ ውድምና እግሪ ኸይተኸለት ኣብ ሸናገና መደበርና ሳሕል ሓበን ሰውራ ረሰ ጎላጉል ስንጭሮ ኣኻ ጎቦታት ጸላእ ዘይደፍሮ ሩባ መስኩርባታት ፍረ ናይ ጻሕሪ ጽርግያታት መራኸቢ ናብ ኩሉ ግንባራት ሜዳታት ቀጠን ጋራጅና ናይ ዓገት መደበር ዕቁባት ስንጭሮ ናይ ደብዓት ሰቐር ቀጠ ዛግሬ በላሕቲ ኣኽራናት ዜሮ ብዕቓል ሰረአት ትምህርትታት ታሪኻዊ ክፋል ምንጪ ናይ ዜና መዋፈሪት ኩሉ ንህጥፈታትና ጉሬቶ ቃልጌን ወድጋን ቀይሕ መሬት ማኺመት መልክት ሩባኣ ቀብረ ወእት ዒላ ጻዕዳ ደገ ካባታት ናይ ሽግለት ስትራቴጂ ዓረብ ሜዳኣታት ሓሊበት ኣሃብ መስርሕ ቃልሲ ናይ ታሪኽ ስፍራ ድፋዓት ገረግር ኣስመራ ህዝባዊ ሓይልታት ገና ኣብ እግሪ ተኽሉ ዝወሰዶ ደጀን ናይ ምምስራት ተበግሶ ኣገዳሲ ኣካል ናይቲ ንኤርትራ ናጻን ምውፃእ ዝተኸተሎ ፖለቲካውን ወተሃደራውን ፕሮግራሙ እዩ ዝነበረ። ህዝባዊ ሓይልታት ሰውራ ኤርትራ ካብ ፈለምኡ ብፖለቲካውን ወተሃደራውን ስትራቴጂ
ዝተናውሐ ህዝባዊ ኩናት ከም ዝዕወት ኣነጺርዩ ተበጊሶም እቲ ኣብ 1977 ዓመተ ምህረት ዝተኻየደ ቀዳማይ ውድባዊ ጉባኤ ህዝባዊ ስትራቴጂ ዳግም ኣረጋጊጽዎ እዩ ዝተናውሐ ህዝባዊ ኩናት ወተሃደራዊ ስትራቴጂ ጥራይ ዘይኮነስ ፖለቲካውን ቁጠባውን መዳያት ዘለዎ ኩለንተናዊ ናብ ሓርነት ዘብጽሕ ህዝባውን ሓርነታውን ስትራቴጂ እዩ እዚ ስትራቴጂ እዚ ኣብ ፖለቲካዊ መዳይ ሓፋሽ ህዝቢ ምውዳብን ምንቃሕን ምዕጣቕን ሓድነቱን ንቕሓቱን ክብ ምባል ብሰፊሕ ተሳታፍነቱ ዓወት ሰውራ ምርግጋጽ ኣብ ወተሃደራዊ መዳይ ብቑዕን ንቑሕን ህዝባዊ ሰራዊት ብመናጽ ብደባይን ተንቀሳቓስን ቅዋምን ስልትታት ደረጃ ብደረጃ ሰብን መሬትን ሓራ ምግባር ኣብ ቁጠባዊ መዳይ ብመትከል ርእስኻ ምኽኣል ብምምራሕ ንዓወት ሰውራ ዘገልግል ቁጠባዊ ትሕተ ቅርጽን ዓቕምን ምህናጽ ንህዝቢ ዘርብሕ ኣገልግሎታት ምምዕባል ሰረታት ፍትሓዊ ሃገራዊ ቁጠባዊ ምንጻፍ ወዘተ ዘጠቓልል እዮም ዝተናውሐ ህዝባዊ ኩናት ዘካይድ ውድብ ኣብ ፈለማ መድረኽ ንኡስ ሓይሉ ንምዕቃብ ዓበይቲ ግጥማት ካብ ምክያድ ክቁጠብ የድልዮም ኣብዚ ፈለማ መድረኽ ብዝተኻለ መጠን ጸላኢ ብቐሊሉ ክበጽሖ ብዘይክእል ቅርጽ መሬትን ምሕዱግ ቦታን ሰውራዊ ደጀን ይምስርትን ኣብኡ ብምዃን ዓቕሙ የጐልብትን ካብኡ እናተበገሰ ድማ ደባይ ስርሒታት የካይድን ኣብ ካልኣይ መድረኽ እቲ ሰውራዊ ሓይሊ ተንቀሳቓሲ ቅዲ ኩናት እናተጠቕመ ናብ ሰፊሕ ገጠራት ናይቲ ሃገር ጽልውኡ የስፍሕ ኣብ ሳልሳይ መድረኽ ድማ ናብ ምቁጽጻር ኣገደስቲ ቦታታትን ዓበይቲ ከተማታትን ሙሉእ ዓወትን ዘምርሕ ስትራቴጂያዊ መጥቃዕትታትን ቋሚ ኩናትን የካይድ ህዝባዊ ሓይልታት ነዚ ቀዳማይ መድረኽ እዚ ሰጊሩ ህላውኡ ረጋጊጹ ክሰርርን ጽኑዕ ደጀን ክምስርትን መሪር ውግኣት ኣሕሊፉ እዩ ኣብ ፈለማ ዓመታት ምምስራቱ ኣብቲ ድሓር ደጀኑ ዝገበሩ ከባቢታት ሰሜናዊ ሳሕል ኣብ በዓል ሓወለ ገረግር ቀብረወት ፋሕ ንመረርቲ መጥቃዕትታት ተጋድሎ ሓርነት ኤርትራ መኪት እዩ ኣብ ተመሳሳሊ እዋን ድማ ካብ ታሕሳስ 1973 ክሳብ ጥሪ 1974 ዓመተ ምህረት ኣብ ግልዕ ቁሮራ ኣስራይ ዓላኬብን ኣልጌንን ምስ ሰራዊት ኢትዮጵያ ገጢሙ ብኸቢድ ዋጋ ህላዊኡን ቀጻልነቱን ከውሕስ ከኣለ እዚ ዳሕረዋይ ምስ ሰራዊት ኢትዮጵያ ካብ ዓላኬብ ናብ ኣልጌን ኣብ ዝርጋሕ ከባቢታት ዝተኻየደ ናይ ክልተ ቀነ ውግእ ጸላኢ ህዝባዊ ሓይልታት ንምድምሳስ የኽእለኒ ዝበሎ ሓይልን ኣጽዋርን ኣኪቡ ዝመጻሉ ውግእ ነበረ ኣብዚ ውግእ እዚ ጸላኢ ልዕሊ 400 ሰብኣዊ ክሳራ ማለት ምዉታትን ውግኣትን እዩ ኣጋጢምዎም ብዙሕ ኣጽዋርን ንብረትን ድማ ተማሪኽዎም እዚ ውግእ እዚ ህዝባዊ ሓይልታት በቲ ንኡስ ዓቕሙ ቅዋሚ ኩናት ብምክያድ ደጀኑ ክከላኸል ዓቕሙ ከም ዘጥረየ ዘግሃደ ብምንባሩ ታሪኻዊ ኣገዳስነቱ ዕዙዝ እዩ ኣብ ትሕቲ ከምዚ ዝኣመሰለ ናይ ኩናት ሃዋሁ ክሳብ 1974 ዓመተ ምህረት ኣብ ዝነበረ ግዜ ህዝባዊ ሓይልታት ብውሕዱ ኣብ ዕማማት ዜናን ምንቕቓሕን ሕክምና ስንቂ ወተሃደራዊ ታዕሊምን ዕቃበ ብረትን ዝነጥፉ ክፍልታት ኣብ ደጀኑ ሰሜናዊ ሳሕል ከቕውም ከኣለ መድረኽ 1975 ክሳብ 1976 ህዝባዊ ሓይልታት ጽኑዕ ደጀን ፈጢሩ ጽልውኡ ናብ ሰፊሕ ገጠራት ከስፋሕፍሕ ጀመረሉ ካልኣይ መድረኽ ናይ ዝተናውሐ ህዝባዊ ቃልሲ እዩ ዝነበረ ምስ ተጋድሎ ሓርነት ኤርትራ ብወገኑ ዝገብሮ ዝነበረ ምንቅስቓስ ተደሚሩ ኣብዚ መድረኽ እዚ ማለት ኣብ መወዳእታ 1976 ዳርጋ 9 ሚእታዊት ካብ ገጠራት ኤርትራ ኣብ ትሕቲ ምቁጽጻር ሰውራ ከኣቱ ከኣለ ኣብ ጥሪ 1977 ጉባኤኡ ኣብ ፋሕ ሳሕል ብምክያድ ሃገራዊ ዲሞክራሲያዊ ፕሮግራም ኣጽደቐ ኣብቲ ፕሮግራም ኣብ ወተሃደራዊ መዳይ ብዝተናውሐ ህዝባዊ ቃልሲ ህዝብን መሬትን በብቑሩ ባሕራ መውጻእ ዝብል ክሳብ እቲ እዋን እቲ ዝተሰርሓሉ ስትራቴጂ ቅንዕነቱ ብምርግጋጽ ክቕጽል ተወሰነ ጉባኤ ነዚ ስትራቴጂ እዚ ንምዕዋዝ ዘኽእሎ 3 መልክዓት ቅዲ ኩናት ሓንጸጸ ሓደ ቅዋሚ ኩናት ንደጀንን ካልኦት ሓራ ቦታታትን ካብ መጥቃዕቲ ጸላኢ ምክልኻል 2 ተንቀሳቓሲ ኩናት ኣብ ሓውሲ ሓራ ቦታታት ናይ ጸላኢ ማዓስከራትን ካልኦት ዒላማታትን ምጥቃዕን ምድምሳስን
منقسقاسات صلاي مدرات كمون حدش بوتاتات نمحرار سرحيتات مكياد سالساي دباي وق صلاي ابزقوص اصرو بوتاتات نعدكن سنكن مخزناتن كالوت ناي صلا علاماتاتن بموقع وتهدراون قطباون تكالاتو بمعناو ناب تكالات صلاي بمسراب حبريتا بمأكاب نستراتيجيو متقعتي مقدي مسراقيو زبل نزنبرام مدرن سماين انت تلاقوي كم عين مرفق كل انت تسببي أدو تبلو حجر فانتيز كان يكون مفتحنا بيتكا جديدكا تقاد على يزبلو قاس تايو فترتكاي مدرن سماين انت تلاقوي كم عين مرفق كل انت تسببي أرهو تبلو حجر فانتيز كان يكون مفتحنا بيتكا جديدكا فترتكاي مونكو بيربريبو وطيقواي فلت كم تعوتا من بالحقاي قدمي كم تعوتا من مليس كاتحنن بتعبيت عويرهم بمبارب بيتوهم نقصل تبقى بباجال يعيقهم كم ورعاد مرعاهنا أبولو مسيوم كحقو خافتو كاتريت بنا عليه كحقو خافتو كاتريتنا عليه كحقو خامبركو كاتريتنا عليه كبرتوا كبر حويهم بركم سبيل كيوم فايدا يقولوا المكو حناني نبحاتي وساني كبرتنا كبر حويهم بركم سبيرنا يوم فايدا يقولوا المكو حناني نبحاتي وساني قداماي ودباو غبايب زي كازي حدش ودباو قرص بمصراق عمامات قديمن استمسرتا خفلتات كسفح حدث تخفلتات دما كمسرتا وسنه زو سانيزي نطفتات دجن بستعات اصفق عبن كسفحن درخيت فتره دحري قداماي ودباو غباي زباو غنبار حزبن مريتن ببقرب حرام وصان زبل استراتيجي اب جبرزو على حيالو متقعتታት بمكيات اب طري 1977 عام تمرت نقرورا اب مغابي دما ننقفا حراوصن محرار نقفا اب سورا إرترا نطبه مقيرو نبرم سورا إرترا ات متقعتي نقفايم بدحرزي كتماتات حرانا يموصا متقعتات نهرو خينكي قصيلو اموداتا 1977 ناب اف دغملو حرنت زغمغم مدرخ تبصحم نقفا نايز متقعتات زي فلامي تراي زي كونت دحر مزلاقون اتا ناب صلاي زي تملست انكو ختمانا بمخانا تمرت صنع سورا إرتران دجن حزبو غنبارن كوينيا اب مفرق 1978 عام تمرت بجزوف متأتتاو حبرت سوفيت واتهادراو ميزان حيلي كاب سورا إرترا ناب سرعة درق سلزبله سورا إرترا كاب سفيح كبابيتات إرترا كزلق تقدد بز دما تقادلو حرنت إرترا ناب باركا حزبو غنبار دما ناب دجونو ساحل تملسوم ازم عبالتات زي حزبو غنبار ابتسناو حزبو خينا زبل استراتيجيو صنيعو قالسو قصل زدرخ نبرم دحر مزلاق حزبو غنبار اب سفلالي حرا ختماتاتن كبابيتاتن إرترا اب كم سميناو بحري مسريتو زنبره تكالات ناب ساحل سلازقعزو كم اون بزو حزبي مستسراويت ناب ساحل سلاززلغه سوراو دجن ساحل كابت زنبره خسفح قدن كونه اموداتا 1978 عام تمرت سوراو دجن ساحل كاب سميناو ساحل كساب نقفا يزرقح نبرم عراق عنبربب هيمبولن عريربن دبما كم كند مدبرات عبيام زي كازي عبدحر مسمر صلاي دباين تنقسقاسن وقاتن كال اماماتن زكايدا احدوتاتون اب كم صورونا سميناو بحري
ፎሮ ስልታዊ ደጀን መስረታ ዕላማ ናይዚ ኣብ ድሕሪ መስመር ጸላእ ዝቆመ ስልታዊ ደጀናት ህዝባዊ ስልጣናት ምድልዳል ህዝቢ በብማሕበራዊ ጉጅልኡ ምውዳብን ሱታፊኡ ኣብ ሰውራ ምዕዛዝን ህዝባዊ ምልሻ ብምምስራት ምግባር ከምኡን ነቲ ኣብ ድሕሪ መስመር ጸላእ ዝነጥፍ ሓይልን ህዝብን ሎጂስቲካዊ ቀረባት ምርግጋጽን ማሕበራዊ ኣገልግሎታት መሃብን ነበረ ዝኸበርኩምን ዝኸበርክንን ተኸታተልትና ካልኣይ ክፋል ናይዚ ትሕዝቶ ዝመጽእ ሰሙን ተኸታተሉ ክሳብ ሽዑ ሰናይ ቅነ ንኹላትና ሰአውራዊት ሳሕል ደጀና መገሲያ ናብ ኩሉ ቁርናዓት ሃገርና استراتيجية ساحل دجنا مبدسية ناب كل قرناعات هاجرنا عنبر بالأبرة نقرأ استراتيجية مفقر قليل حداي مأتوي نابق عبد اردتات وتحنو نايجكم ولا أبقى سنا زي بلغو مسكا جهرات كحتاويا فتصيمو زي خبدا لازم متورر وحي كان كبدا حروف أبنا كنزي كبرو ريساتات فلاقي أبنارو نذكره نهاية سلتاسي تمتحدي قبيرة مجزعتوي أرعود حماشي شاسرة أعنا ومن كسفات بلد مفنترة تأجي ونقنا تتبنا لا ناي درقي بطبات بحيرة ساحل الجنة سحبها يحردنا تمن مدخنيس حزبه وسراويتنا تحقق في عكر إذا سرحتنا ما نمزي دفو سرقتنا يسورانا تأمارك نقحا وحسنك عود ساحلي والتنا هاي كيكونا